شیخ صاحب، سوال تئی گوما، سوال چی وڑے کہ روزمرہ صبح بیگہ دعا چی ہیں؟ یک براتے سوال کتا۔ یقیناً صحب و بیگاہ اذکار سک باز انت، چونایا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت انت۔ اگاں آہاں یکے درستاں یک جاگہ بکنت و بوانی، تقریباً چہ 7 و 8 منٹ گیش نہ جناں۔ اور یقیناً ان اذکارانی معنی مقصد کہ آہانا مردم وانی تو اللہ رب العالمین آیا چہ ہر وڑیں مصیبت و پریشانی دور داری۔ خاصتاً اے دور تہا کہ فتنہ دور، فساد دور، جنگ و قتال، وسرا مردما بجان بے گناہ و بے سببا، تو یقیناً یک مردمے اگاں صحب و بیگاہ اذکاراں پابندیا بوانی، آہانی معنی و مقصداں بزاں، تو اللہ رب العالمین آئیا چہ ہر وڑیں وبا، بیماری، پریشانیا دور داری۔ سحر و ساحری آئیا نقصان دات نہ کن، جادو آئیا نقصان دات نہ کن، نظر آئیا اثر کت نہ کن۔ چنچو واقعہ ہم بچاریں کہ بازیں ساحر وت ذکر کناں کہ ما لہتے مردم سحر کتا، یعنی ساحراں جن گوں، بلے آہاں شاں نقصان دات نہ کتا۔ پرچا؟ پرچا کہ آہاں وتی اذکارانی پابندی کتا۔ یعنی یک مردم اذکاراں وانی تو اللہ رب العالمین آئی ذمہ داریں، آئی حفاظت کن چہ ہر وڑیں پریشانی و غم، چہ سحر، جادو، شیطانانی نقصان۔ حدیث تہا کہ دو سے اذکار ذکر کنیں، چونیں اذکار باز ہیں، ادا یک برا ذکر کنگ نہ باں۔ چماہاں یکے سے رندا مردم صحب و بیگا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم۔ صحب و بیگا سے سے رندا ہمیں اذکارا بوانی تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہر کسے کہ اشیا صحبا بوانی، آئیا ہچی نقصان دات نہ کن تاکہ بیگاہ بہ بی۔ اور ہمیں وڑا یک مردمے اگاں اشیا بیگاہ بوانی تو آئیا ہچی نقصان دات نہ کن تاکہ صحب بہ بی۔ اور ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے اذکار کہ مردم آئیا صحب و بیگاہ ہم یک رندے بوانی، اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، وأبوء لك بنعمتك علي، أبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت۔ اشیا ہم مردم صحب و بیگاہ رندا بوانی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہر کسے کہ اشیا بیگاہ بوانی اور اے الفاظانی سرا آئیا یقین بہ بی، تاکہ صحب ء وفات بو، اے ٹیما اللہ رب العالمین آئیا جنت الفردوس تا با۔ اور ہمیں وڑا اگاں یکیا اے صحبا ونت تاکہ بیگاہ ء وفات بو، تو اللہ رب العالمین آئیا جنت الفردوس تا با۔ ہمیں وڑا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، سے رندا اشیا مردم صحبا بوانی، سے رندا بیگاہ بوانی۔ حدیث ہستیں کہ یک شخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ات، گوشتی، دوشی منا گرمکیا وارتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اگاں تو اے اذکار بوانتینا صحب و بیگاہ اے کلمات بوانتیں ترا گرمکا نہ وا۔ یقیناً چنچو مردم کہ ہا کہ آ اذکارانی پابنداں، شیں گرمک بہ بی یا مار یا چیز وغیرہ، آہ پیسر گنداں کہ چہ آئیا بوراں، یعنی اللہ رب العالمین آہ توفیق داں کہ آئیا بگنداں، آئیا بچاراں، وتی حفاظتا بکناں۔ تو اللہ رب العالمین آ جناور و حیوان ہمیں توفیقا نہ داں کہ اشیا دگہ نقصان بداں۔ یعنی اللہ رب العالمین آئیا چہ درستیں پریشانی و غم و مصیبتاں چہ دور داری۔ باید مسلمان صحب و بیگاہ اذکاراں پابندی بکن کہ آ مسلمان جند حفاظت واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا سوج داتگا۔ صحب و بیگاہ اذکار مرچی آسان، ہر کہ وتی موبائل تہا مان کتش کن۔ چہ گوگل پلے اسٹورا اودا اپلیکیشن باز ہا، مثلاً چماہاں نام یکے حصن المسلم، مردم اے لفظ عربی ء لکھی یا انگلش ء لکھی، دوئیں وڑا کیت، اشی تہا درستیں اذکار مانا پوریں زندگی ء، یعنی روز مرہ زندگی تہا تو ہر کارے کنے اذکار مانا۔ ہمیں وڑا دگہ یک اپلیکیشن نامی اذکاری، اردو ء لکھے کل منی عربی ء لکھے یا انگلش ء، ہمیں وڑا تحفۃ الاخیار، ابن باز رحمہ اللہ، اشان توکا صحب و بیگاہ اذکار درہا مانا۔ اشان باید مردم وتی موبائل تہا مان بکن اور اشانی پابندی بکن وتی جند نفس حفاظت واسطہ۔